يار هيتري دير بيٺو آهيان پر لفٽ ڪونه ٿي ملي. تون هي موٽر سائيڪل وارا اچي هاء ڇا هي اتي سائين مون کي کڻي لڳيا. ٽائيم به ڪونهي. ڪمال آهي يار. او ادا او ڀاء او ڀاء او ڀاء او مون کي کڻي يار مون کي کڻي لڳيا يار. او ادا کي شهر تائين وڃڻو آهي يار. ڀاڙو ئي ته ڪونهي يار انهيء ڪري ته بيٺو آهيان. حڪمرانن کي پٽيا، تون ڪنهن پٽيا، تون ٻڌو ڪري ڇو؟ هر ڳالهه حڪمران، حڪمران، حڪمران. او ادا، او ادا، او ڀاء، او ڀاء، او ڀاء، او ڀاء، تون سٺو ٿو لڳين، سهڻو ٿو لڳين. او ڀاء، مون کي کڻي هل، منهنجي ٻارن جون چڍيون هن ۾ پيون آهن. بابا نه رڪشي ۾ چڙهي وڃ، رڪشي ۾. رڪشي جا پئسا ڪونهن ڀاء. پئسا ڪونهن ڇا پوء؟ او پئسا ڪونهن، تون مون کي کڻي هل يار. نه نه ڀاء، پئسا ڇا؟ پوء تون ڀاڙو وٺندين يا؟ ڀاڙو ڏيو ٻيو. ڀاڙو ڏيو موٽر سائيڪل کي ڀاڙو ڏيو. ڪيتري مھانگ به لڳي پئي آ. پوء مھانگائي مون ڪئي آ ڇا؟ پيٽرول گهڻي ليٽر آ؟ گهڻي ليٽر آ؟ آئون ڪو پيٽرول پمپ جو ڪو دڪان کولي ويٺو آهيان ڇا پيٽرول پمپ جو کولي ويٺو آهيان. نه وڃو هتان پري ٿيو. اڙي اڙي مون تي نه ڪنهن ماڻهوء کي احساس ڪونهي هر ماڻهو پنهنجي ۾ لڳو پيو آ. هن نڀاڳي کي مون چيو ته پنهنجي کڻي وڃ ٽپڙ. ڪونه کڻي وئي. هاڻ ذليل لڳو پيو آهي، کيسي ۾ رپيو ڪونهي ته ڪير کڻڻ لاء تيار ڪونهي. او ادا، اڙي کڻي هل ڙي گهوڙا. سڀ ائين ڀڳا وڃن. هلي منهنجو به وقت اچي، منهنجو به وقت ايندو. آئون موٽر سائيڪل وٺندس، ڪار وٺندس، پجورا وٺندس ۽ جهاز وٺندس، ڪنهن کي به ڪونه کڻندس. ها منهنجي مرضي آ. سلوء کي ماڻهن ائين ئي سمجهيو آ. اڙي سلو سڙيل آهي ته ڇا ٿي پيو. هينئر سلوء جو حال بي حال آ. هي ڪار وارو وڃي پيو. هي هيڏانهن پيو وڃي، هيڏانهن ڪونه وڃي. ٺيڪ آ. چاچا ڇو پريشان آهين؟ اي بابا پريشان ان لاء آ ته مائي واري نڀاڳي پاڻ ته ويهي هلي ٻارن جون چڍيون ڇڏي وئي، سندس ڪپڙا ڇڏي وئي، حڪم ڪئي آهي ته اهي ڪپڙا اهي چڍيون جلدي کڻي اچ. هاڻ مون وٽ ڀاڙو به ڪونهي هاڻ آئون ڇا ڪريان مون کي ڪير ڪونه ٿو کڻي يار ڪي لفٽ ئي ڪونه ٿو ڏي. ته توهان اچو وچ ۾ ڳالهه. ٻارن ۾ ڪيڏو عقل آهي، مون کي ته ايترو به عقل ڪونهي. تڏهن ته ماڻهو ڪڏهن ڪڏهن چوندا ته سلو بي عقل آ. اي هاڻي آئون بي عقل ڪونه آهيان، ٻارن جي عقل تي هلندس، پوء ڏس مون کي لفٽ ڪيئن ٿي ملي. شهزادي، بي خبر ٿي اڪيلي اڪيلي بيٺي آهين، ڪم ڪار ڪيڏانهن وڃڻو؟ ڇو تنهنجو ڪم آهي ڇا؟ ڪيئن ڪونه هوندو ڪم، جيڏا چئو توهان کي گهمائي. نه هاڻ نٿي هلان منهنجي مرضي آهي. اڇا بادشاهه ڇا ڪڏهن اسان کي پڇڻ جو موقعو ڏيو نه. خدمت جو موقعو ڏينديس ته پوء وري پريشان ڪيئن ٿي ٿيندين. پريشان ٿينداسين حڪم ڪري ته ڏسو. پڪي ڳالهه آهي. ويهي رهه. سوچي وٺ. اوهان جي لاء ته هي ڳالهيون هونديون. پوء وري متان چوين تيل مهانگو آ پوء. تيلن جا وڻ تنهنجي مٿان هاري باهه ڏيان تيل کي. تيل کي باهه ڏي پوء تون مون کي باهه ڏيندو يا. مون تيل جي ڳالهه ڪئي تنهنجي ٿوري ڪئي ويهه ويهه. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ تنهنجي مهرباني تون مون کي کڻي آئي. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ بس منهنجي منزل اچي وئي. اڇا يعني فون نمبر ۽ مکڙو ته ڏيکار. فون نمبر ۽ مکڙي کي تون ڇا ڪندين؟ تون بس تنهنجي مهرباني تون مون کي کڻي آء هاڻ توکي موڪل تون ڀلي وڃ. نه نه ائين ڪيئن وڃان نمبر ته ڏي وري ڪڏهن ضرورت پئي ته پوء آئون توکي فون ڪريان. فون نمبر ڏيان پوء مون کي بيلنس لوڊ ڪرائج. ها ها بيلنس به لوڊ ڪرائي نه پنهنجو ديدار ته ڪرائي مکڙو ته ڏسان. توکي ديدار ته ڪرايان پر توکي الٽي نه ٿي پئي. ڇو؟ نه نه ڪرائي ديدار ڪرائي ديدار کان سواء ڪونه ڇڏيندوس. پڪي ڳالهه آهي. پڪي ڳالهه آهي. سوچي وٺ. نه نه ڪو مسئلو ڪونهي ديدار ڪرائي منهن ته ڏسان آئون ڪهڙي حور سان گڏ آيو آهيان. اي حور ڪهڙي آهي اها ته توکي هاڻي خبر پوندي. ها هاڻي ڏٺئي حور. توکي شرم ڪونه ٿو اچي؟ مون کي ڇا؟ مرد ٿي ڪري تون عورتن واري ويس ۾ ماڻهن کي چوتيو پيو بنائين. اڙي ماڻهن کي چوتيو پيو بنايان. اڙي صبح کان وٺي روڊ تي بيٺو آهيان منهنجي کيسي ۾ ڀاڙو ڪونه هو ٻارن جا ڪپڙا چڍيون ۽ پيپر سڀ هن ۾ پيا هئا. مائي نڀاڳي چيو ته توکي پڄڻو آهي پئسا به سڀ پاڻ کڻي وئي. پوء مون کي ننڍڙي هڪڙي هيڏڙي ٻار ٻڌايو اهو طريقو. تڏهن تو جهڙا ٺرڪي عاشق مون کي لائنون هڻڻ لڳا. هن پتڪڙا پتڪڙا به آيا پر مون ڏٺو تون مرڳو سٺو آهين. هاڻي جان ڇڏ ڪر هل. بيوقوف پيو بڻي. ٻيو ڪو ماڻهو ئي ڪونه ٿي مليو ني اسان جي ڪنڌ ۾ اچي لڳي آ. لڳي نه لڳي. ههڙا ماڻهو ڏس ٺرڪي ٺرڪي عاشق هونء لفٽ ڪونه ڏين. مائي شل نه ڏسن. رڳو ڪپڙو به نه ڪٿي ٽنگيو پيو هجي. اتي به روئي ڦيرا ڏيندا ڦيرا، ڪا پوڙهي ٺوڙهي ڏسندا جيستائين منهن تي گندي آهي تيستائين رت پي ڇڏيندا. اهڙين ٺرڪين کي اهڙو ئي علاج کپي. ان جي ڪري اهو علاج اگر توهان کي پسند آيو هجي ته منهنجي چينل کي به سبسڪرائب ڪجو ۽ بيل جي بٽڻ کي به دٻائجو. ان سان گڏوگڏ ڪمينٽس ضرور ٻڌائجو ته اهو خاڪو توهان کي وڻيو يا نه. وڏي مهرباني ملون ٿا ٻئي خاڪي ۾ في الحال ڪپڙا ڏيئي اچان نه ته مائي وري مون کي بڇڙو ڪري ويندي. توهان انجواء ڪيو آئون هلان ٿو.